day waa sii qaadatiye tan idaaba gaaji ahe socote maxaabay biyahaan an biskudaas ku cunaa iyo xalwi intaa lagu arkay adi intaa ka timid adi waa kayaadi soomaaliyaal intay isku cunaan qof walba shaksi uu leeyahay ani qaxwaan cabaa qaxwo keen qaxwo cabaa aniga markaa bilaabo ma ogibe adi anaa oge adoon qaxwo cabo qaxwo ma kuu dirsadeeno qooto qootaan rabo in magaalada lagu maro qaxwo kuleelaan rabaa qaxwo kuleel tarmuus ma ku shubin miya naya maya isaadig isaadig aniga maasha allah gurigeygan ku cunaaya intay kaloo aadaaa titiraysid adiga maxaa kaloo ka shaqaysaa ii sheeg maxaa kaloo ka shaqaysaa meeshaan hadii titirayn maxaa kaloo qabana t v maarta inaa fiirsatid t v maa t v waalaqso ayaa maahan kirirkaaga batiye meeshaan waan ku seexinaya dhibka dhankeeniya fursadaaeer ah meel kalaa kuu taalaa bay war ma haysade baabkaas irdiisaa lagu fidinaa musqusha intaa usocotaa adaada intaa usocotaa ora socod jikada galo hawshaada qabso maxaan ku dhahay maalinta imaade ilaa iyo hadda rana iga raala aaway afkeena afkeena maalinta imaade ilaa hadda orgaarkan waa ku jiraale ana haysadaa madam madamta ishma ka boqsan yahay aniga ana ilma ka boqsan maasha allah waakan haymika maxaawa maaymalaysa inaa cirkaa ka boqsanahaya indhaha indhaha ka boqsantaha istiri miya saasaa isdhaysa naag indhoolaa guriga kuu joogtaa isdhadhaysa ma hawshaada qabso hawshaada qabso waa kasoo dartay adige waraa ku yaal meeshaan dambe maseexinaysaa kibirka anaa kaa badi inta maseexinaysaa ku tala gelin cawada darinta ku jirta maarkina hoos oo darin carbeedka ada soo baxaysaa iyo barkin iridda waxaa dhiganaysaa jikada xaraam caleeg maaha adaa isku keentay because kibirkaagaa batay dharaa inta tuutuuraysaa in waxaa tuura t vga t vyaa fiirsanaysaa t vyaa fiirsi ku yidhi t vyaa ku amray yo kibir babana saanba haddii tahay aa kaatishanaani shukan sisansa camera aniga waxaanba umalee hooya inaan lii arkaayabo kaashukaanste ar an kaashukaanste wallahi waa shidanaya anku dhaan nuukan isoowac isoowac isi ayuu soowac maxaa u waca ma wacaayo wallahi inaa waceen weligeeba qof ma waceenba hoow dheh weligeeba qof ma waceen masajka xataa ma jecla inaan dadka u didiro maxay ii sheegayaan maal dheh dee diracay qabto kandeh gasho iyaa garbasaar miyaa garbasaar guntiina maxay ka kaseesaan aa loo xirtaa guntiina sida
ساس على يلا محيك تخانا قلتين الساس ما بقى اشكو كل سنتا اوكي لا دعين ليه اوه كورا ابا سلفر بيوت سلفر وايد الله ديلو هاي ساده والله هيا ابو فير ابا مراكب تا كورا ساس ما يفرد ساس انا حيرتان قرب ساس ساس وصارتان ساس وليلا قرب سار مدو ساس انا قرب ساس مدح او صارت محيك تخانا قيل كول معاس ككسا قرتن كو كورتا وانا كرتون كوكورتا جيل محاس ككسا فهد مينة فهد مينة محاس عدا وجيفتا ككا ما حاوي ساك سكس اغلاغان بحي الله حتى جيبتا سيكو دعضي ما حالي ما دفرتي يا كاكا ساق جامد يهي ايه ما حاوي اغساوة ايه ما حتى لي بسوك عاية بسولة يا واغساوك انا انو محيطة سوك عوغا شاكي سيلا ساك سكس اغلاغان بحي الله تان اغلاغان جيبتا محيطة نعاس حالي ما دفرتي معناها اجيبت محيطة انت ما دفرين حالي والله ما دفرين حالي ما دفرين ما يما يما حالي تي في قاكو دفت بكاس خف معقول معهن الى ساعتا نجيبو تي في ما دفرين الى الوق تي في ما دفرين هالي ادبو حساب تمينا سانكو يقولي مجوغي ساني سان مي انفعي صاحب الى جوغا كاني واتكدن محاكا كان انا انا يجي جيبت له واتك وحاكا كان انا يسام هالي ساسا تقاني وايدي اقانان تيك سو عوين ها السلام عليكم ها مختار وفي عنا ما شاء الله الحمد لله سيتهين الحمد لله ولا لو ما انت وحواي واي ما واي وعاد السنة هاي ما انت اناني ماذا مرة بو حاربة دكام ذا ان لصوح الحرم فانت ما ايمان كرا ما انت مركوا كاساس ولا صعو ها اشيك ها لصوح الدكام ذا اوكي واي هاي هاي قيرا كوريجي هاي باي مريكان كان عيان تنقربا لسك جوجيون خداي هاي ما انت والله انا شقينين بما لسك شاقا بوح عن قبنا يا اسكير ودالي من نخ اسوء نظيف وحلوك دهات نخ وح عن قادا يا مال ميش يسطو الطورنا ذي ياك هاي سوا يا خيو يا سلام ها هي ما حد وهدا ليه هدا كسوكا هدا كسوكا هدا انكع سلام ما ادري شقالك تهيا يعني وقت هي ونوقنا هي ما انت ايوه ونوقنا محاوله تي في ابو دار يا ابو فصحينا تي في جسد هي ما حن بين ادن ايوه هو اسكفير سنه لما السنه ما شق لما في سنه هو شعر يا ابو طالب لما السنه اخبار تحمر وحمك الاوجب لما سمع عليك وطالع عليه مكان شقارة بقول لك تحت وأقول لك سيلي كان وياك سيلي كان ما لكن أنا كأشلو يا مفهوم وإيرانا أنا حتى سيدي عمل اي تاي هذا اركاي دمت هذا قبسي صعو هاي دمت هذا متقايدين مركان صاص بحا يفاي اذا يسيني ساساس انها كسيني تلافنا وركا ما يهد الاندارت هدانت هدان الاندارت ساعات قولي أنا كتير قرقر دي أنا كسيبي أبي أشوف طعمه. كتير قرقر ده أنا مترك إليك. ما يعني. وين أتاي؟ أبي كأي شقي أبي. ما أكو شقي لك وين أقول لك شو بتقول قواتي؟ هل أوج هل هل أوج قرقر خف أنت خف أنت قرقر كده فاهم ما أعرف مين اللي. أنا ساعات يعني أدوات طوات كات الشباب. إنك كات الشباب صح. بيا عملي كن. هاي. بيا عملي كن. بيا. كابير ها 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 ماما ميا سانكا ولا لا باين ولا لا باين انا دارنا بس كنت بدي اجي سامحني يا كداشا انا ما انا بكداشا ميا يا خاله حق هذا سامح حضرتك محسوب بحي وحريها ارماجلا وحي سداي هدي ارماجلا وحريها مرول بمحي وحي سنتي هذوك ودوسيا امام ما مشتوى امام ولا طيب مر مر ما انت لين مرصد الميك اب كان هوب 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 ميك اب امام مرصد تبع وحي سداي سومالي واش انت ما عيشتي سومالي صح سوستنا
يا مرحبا يا سلام سوري اوكي خاب سوري هاي يا والله طلبه قلنا بيستاهل شاد قلنا هاي قلنا لا استاهل شاد هاي ودي له لا